بسم الله الرحمٰن الرحيم سور پورب داستان ٻيو پورب مارياس ڪنهن در ڏيان دانهڙي متيون ڏجي لوڪ کي چري پاڻ ٿياس جني نه جيهياس مان لئون لڳي تن سين پورب مارياس پورب معنيٰ اڀرندو هاڻي ڇاهي جو هي آهي هن ۾ ذڪر آهي جوڳين جو ڀٽائي صاحب جوڳين جي جو هن کي مطلب ڳولا آهي پوء انهيء سلسلي ۾ هن ڳالهه ڪئي آهي ته پورب مارياس، پورب جيڪو هندستان جيڪو اسان جي اڀرندي آهي، اوڏهين هنن جوڳين جون زيارتون وغيره آهن ته هنن جي اڪثر اوڏهين وڃڻ ٿيندو آهي ته شاهه صاحب دانهن پيو ڪري ته انهيء پورب مارياس، انهيء پورب ته مون کي ماري ڇڏيو آهي، بيحال ڪري ڇڏيو آهي، ڪنهن در ڏيان دهاڙي، هيء دانهن آئون ڪنهن جي در تي وڃي ڏيان. متيون ڏيندي لوڪ کي، چري پاڻ ٿياس، آئون پاڻ ماڻهن کي سٺيون صلاحون ڏيندس، پر هاڻ آئون پاڻ ئي چري چريو ٿي پيو آهيان. جني نه جيهياس، مان لئه لڳي تن سين، جن جو جهڙو ڪونهي، انهن جيڪو برابر ڪونهي، انهن سان منهنجي دل لڳي آهي. پورڀ ۾ ويا پيهي، تان مون گهڻو نهاريا، سڌ نه مڪي سڄڻي، جيهي نه تيهي، هئا پرڏيهي، وڄائي واٽ ٿيا. پورڀ ۾ ويا پيهي، انهي اڀرندي پاسي روانا ٿي ويا آهن، تان مون گهڻو نهاريا، مون ڏاڍو انهن کي ڳوليو. سڌ نه مڪي سڄڻي انهن محبوبن کان پنهنجي خبر ئي ڪانه موڪلي، جيهي نه تيهي ڪا جهڙي تهڙي هلڪي سلڪي ڪا ٻڌائين ها. هئا پرڏيهي، وڄائي واٽ ٿيا. هي هئا ئي پرديسي، جيڪي پنهنجا ساز وڄائيندا رستو وٺي هليا ويا. پورب پوريائون، مٿي راهه روان ٿيا. هي گهر گهوريائون، آڳانڍيائون اڳيان. پورب پوريائون، انهي اڀرند ڏي هليا ويا. مٿي راهه روان ٿيا، انهي رستي تي هي روانا ٿي ويا. هي گهر گهوريائون، هن دنيا جا جيڪي مڪان آهن اهي ڦٽا ڪيائون، آڳانڍيائون اڳيان اڳيان جيڪي آخرت جا گهر آهن انهن سان آڳانڍيائون، انهن ۾ وڃي آسرو رکيائون. پور ڀيا پوري ويا، آسڻ آڌيء رات، سوم نه سناسين جون، پچارون پرڀات، ڪا جا جوڳي ذات، جيئن مٽن معذورن جا. پور ڀيا پوري ويا، اي اڀرندي وڃڻ وارا جوڳي پوري ويا، آسڻ آڌيء رات پنهنجا آستانا اڌ رات جو بند ڪري ويا. سومر سناسن جون پچارون پرڀات، انهن جوڳين جون ان تارڪ دنيا جون صبح جو پرڀات مهل مون انهن جون پچارون، انهن جا آواز، انهن جا ذڪر ڪونه ٻڌا. ڪا جا جوڳي ذات، جيئن مٽن معذورن جا. هيء جوڳين جي اهڙي ڪا ذات آهي، قوم اهڙي ڪا ڏاڍي آهي. جيڪي ڪنهن معذورن جا عاجزن جا عزيز ٿين ئي ڪونه ٿا. پور ڀيا پوري ويا، آسڻ اڄ صبح، کٿوريء خوشبوء، آه آديسي گيا. پور ڀيا پوري ويا، اي پور ڀڏي وڃڻ وارا، پوري ويا پنهنجا آسڻ اڄ صبح، اڄ صبح پنهنجا مڪان آستانا پوري ويا. کٿوريء خوشبوء، آه آديسي گيا. اي آديسي روانا ٿي ويا، باقي انهن جي آستان تي کٿوريء جي خوشبوء پئي اچي. خيما جن کڻي، مٿي پورب منڊيا، آيل تن آديسن کي، پسيو ٿيان پڻي، جيء ۾ جڙ هڻي، نانگا ويا نڪري. خيما جن کڻي، مٿي پورب منڊيا، جن پنهنجا خيما آستانا لڏا کڻي، وڃي ڏي پورب اڀرندي پاسي وڃي منڊيان، اوڏهين وڃي اڏيا اٿن. آيل تن آديسن کي، پسيو ٿيان پڻي، اي منهنجي ماء انهن جوڳين کي، پسيو ٿيان پڻي، آئون ته بيحال ٿي وئي آهيان، خاڪ ٿي وئي آهيان. جيء ۾ جڙ هڻي نانگا ويا نڪري. هي لانگوٽيا جيڪي منهنجي جيء ۾ وڇوڙي جي ميخ هڻي هي نڪري ويا آهن. پورب پورب تب ڪرون جب هينئڙي آون پور. سڪنديء کي سڄڻي نڪون لايون نور. آئون تنهن ماريس سور جيئن ساڄن سجي نه ملي. پورب پورب تب ڪرون جب هينئڙي آون پور. آئون اهو اڀرندو اڀرندو تڏهن چوان جڏهن منهنجي دل ۾ اهي خيال اچن. سڪنديء کي سڄڻي نڪون لايون نور، هن واجهائيندڙ کي محبوبن جي ڪري نڪون لايون نور ۽ اکين جا پاڻيء مان جهڙا وهڪرا پيا وهن. آئون تنهن ماريس سور، مون کي انهيء درد جو ڪا فنا ڪري وڌو، جيئن ساجن سجهي نه ملي، محبوب ٻڌجي پيو پر ملاقات نه ٿي ٿئي. وچين ويراڳين جي مٿي دونهن دوس، ساڙي سڪ سنها ڪيا، بيراڳي بيهوس، ايء نانگن جي ناموس، جيئن پٽ کڻن نه پاڻ سين. وچينء ويراڳين جي مٿي دونهن دوس، وچينء جي ٽائيم تي انهن آديسن جي مٿي دونهن جاين تي دوس، ڪاهه، ساڙي سڪ سنها ڪيا، بيراڳي بيهوس، هنن بيراڳين کي هن سڪ جيڪا آهي سو ساڙي سنهون ڪري ڇڏيو آهي، ڪمزور ڪري ڇڏيو آهي. بيراڳي بيهوس، هي حسد کان خالي آهن. ايء نانگن جي ناموس، جيئن پٽ کڻن نه پاڻ سين. هنن نانگن جي، هن گودڙن جي اها شيوو آهي، جي پٽ کڻن نه پاڻ سين، پنڻ جو ٿانء پاڻ سان گڏ ڪونه کڻندا آهن. وچينء ويراڳن جي مٿي دونهين دڙ، ساڙي سڪ سنها ڪيا، تن محبتين مڙهه، جيجان هڻي جڙ، نانگا نسورا ٿيا. وچينء ويراڳن جي مٿي دونهن دڙ، وچينء جي ٽائيم تي انهن آديسن جي دونهن تي دڙ آهي، رش آهي. ساڙي سڪ سنها ڪيا، تن محبتين مڙهه، انهن محبتين پنهنجي مڙهن کي، جسمن کي، ساڙي سڪ ۾ سنهون ڪري ڇڏيو آهي. جيجان هڻي جڙ، نانگا نسورا ٿيا. اي منهنجي ماء هي نانگا، هي جوڳي جيڪي آهن سي محبت جي ميخ هڻي نسورا ٿيا، مڪمل ٿيا. وچين ويراڳين جي مٿي ڪڻج ڪوڪ. ساڙي سڪ سنها ڪيا، محبتي ملوڪ. تنيء سنديء هوڪ، جيڪر جوڳياڻي ٿيان. وچين ويراڳين جي مٿي ڪڻج ڪوڪ. هنن ويراڳين جي وچين جي ٽيم تي مٿي ڪڻج ڪوڪ. هن ڪڻج معنيٰ گند گوچر، اتي دانهن آهي، معنيٰ هي ٻاراڻي جو جي ڳالهه آهي. ساڙي سڪ سنها ڪيا محبتي ملوڪ، اي محبتي ملوڪ سهڻا، انهي سڪ جو ڪارڻ انهن کي ساڙي سنهون ڪري ڇڏيو. سندي تنيء سنديء هوڪ، جيڪر جوڳياڻي ٿيان. انهن جي هوڪ، انهن جي هاڪ جي سبب دل ٿي چئي ته آئون به کڻي جوڳياڻي ٿيان. هتان کڻي هت پير رکيائون پنهنجو، جوڳين جي جڳت ساريو ٿي سور چڙهان. هتان کڻي هت، هن دنيا مان کڻي هن دنيا ڏي پير رکيائون پنهنجو، هنن پنهنجو سفر شروع ڪيو آهي. جوڳين جي جڳت، هنن جوڳين جي سنگت، ساريو ٿي سور چڙهان، انهن کي ياد ڪريو آئون عذاب پئي سهان. جوئي جيڏانهن جوڳيء نيڻ تيڏانهن نت، آيل آديسين کي ڏي چاڙهي ڪا چت، سامين جو سنگت، ساريو ٿي سور چڙهان. جوئي جيڏانهن جوڳيء نيڻ تيڏانهن نت، جيڪا هنن جوڳين جي جوء يا آستانو آهي، منهنجي اکين جو به هر وقت اوڏانهن پيون نهارين. آيل آديسين کي ڏي چاڙهي ڪا چت، اي منهنجي ماء انهن آديسين جي لاء منهنجي دل جيڪا سا اڌما پئي کائي. سامين جو سنگت ساريو ٿي سور چڙهان، انهن سامين جي صحبت کي ياد ڪريو آئون عذاب پئي سهان. جوئي جيڏانهن جوڳيء نت تيڏانهن نيڻ، آيل آديسين جا ورهيه ٿيم ويڻ، ڪري سناسي سيڻ، هينئڙي حال پرايو. جوئي جيڏانهن جوڳين، جيڏانهن جوڳين جو آستانو آهن، نت تيڏانهن نيڻ، منهنجون اکيون به هر وقت اوڏانهن پيون نهارين. آيل آديسن جا ورهيه ٿيم ويڻ، اي منهنجي ماء انهن آديسن جا، انهن جا ويڻ، انهن جا گفتا جيڪي آهن، منهنجي لاء ورهيه ٿي پيا آهن. معنيٰ ورهيه ٿيم ويڻ، معنيٰ اهي وڇوڙي جا درد جيڪي آهن، ڪري سناسي سيڻ، هينئڙي حال پرايو، اي سناسين کي سان دوستي عدالت رکي، منهنجي دل حال پرايو آهي، معنيٰ وجد واري حالت حاصل ڪئي آهي. جوئي جيڏانهن جوڳيء ان منهن اکڙيون، سڳا سيلا سڱيون، تن سين تنبڙيون. مون کي جني ماريو، ان تي اڳڙيون. ايندا عبداللطيف چئي، مرڪن ماڳ مڙهيون، کوڙيو لڪڙيون، چوندا ڪي چيلن کي. جوئي جيڏانهن جوڳيء ان منهن اکڙيون، جيڏانهن انهن جوڳين جي جوئي آهي، مڪان آهن، منهنجي اکين جو به منهن اوڏهين آهي. سڳا سيلا سڱيون، تن سين تنبڙيون، انهن سان سڳا ڌاڳا، سيلا سڱيون، انهن سان ناد، تن سين تنبڙيون، انهن سان ڪشتا به انهن سان گڏ آهن. مون کي جني ماريو، ان تي اڳڙيون، جن مون کي ماري ڇڏيا، انهن تي اڳڙيون آهن، معنيٰ ڇنل پراڻيون پوشاڪون انهن تي پيل آهن. ايندا عبداللطيف چئي، مرڪن ماڳ مڙهيون، شاهه صاحب ٿو چئي ته ايندا مرڪن ماڳ مڙهيون، اهي مڙهيون انهن جا آستانا جيڪي آهن سي مرڪن، آباد ٿين، سونهن. کوڙيو لڪڙيون، چوندا ڪي چيلن کي، اتي پنهنجا جهوپڙا ٺاهي پنهنجي طالبن کي، ٻالڪن کي جيڪا سو ڪا نصيحت ڪندا. اچي رهيا ريل ۾ لڪڙيون کوڙي، ويهڙا اکوڙي، جوء نه وڻي جوڳيء. اچي رهيا ريل ۾، انهي درياء جي ڪناري تي اچي رهيا آهن، لڪڙيون کوڙي، پنهنجا جهوپڙا ٺاهي، ويهڙا اکوڙي، جوء نه وڻي جوڳيء. انهن جوڳين کي خيال اچي ويو، انهن کي اها معنيٰ اها جاء نه وڻي، ته هي وري پنهنجا اهي لڪڙيون جيڪي هيون، جيڪي انهن ٺاهيو هو جهوپڙو، سو اکوڙي ويا هلي. جوڳي نه جاهل پنڌ پريندي سکيا، کسي ڪن نه کل، پوتا رهن پرينء سين. جوڳي نه جاهل، هي جوڳي اڻ ڄاڻ ڪونهن، پنڌ پريندي سکيا، هيء پنڌ مرشد ڏانهن هلڻ جو اهو رمز جيڪا آهي سا اصل کان ئي سکيل آهن، معنيٰ عادت کان هنن کي اها شيء پيل آهي ستي کان. کسي ڪن نه کل، هيء جسم جي کل کي کسجي معنيٰ هروڀرو خالي يا ٺلهو نٿا ڪن، پوتا رهن پرينء سين، محبوب سان، پنهنجي مرشد سان مڙهيا پيا آهن. جوڳي ويا جامير، مڙهين يون منهن پايان. جوڳي ويا جامير، مڙهين يون منهن پايان. ٻيا پوڄينديء ڪير، دوڌاڻي ڌوپ ڌري. جوڳي ويا جامير ۽ جامير کان مزار آيو، اوڏهين جوڳي ويا آهن. مڙهين جو منهن پايان، هاڻ ان جي مڙهين ۾ منهن پئي پايان، ڏسان پئي انهن ۾. ٻيا پوڄينديء ڪير، ٻيء ڪنهن جي تون سيوا ڪندينء؟ دوڌاڻي ڌوپ ڌري، اهو دوڌاڻيء ۾ جيڪا ڌوپ ساڙڻ واري جيڪا ڪڻڇي ٿيندي آهي، ان ۾ چئي ٿو، ان ۾ هاڻ تون اهو لوبان وغيره تون ٻاري ڇا ڪندين؟ دونهين ڌونڌن لاٽ، نسي جوڳي جوء ۾، ويا ويراڳي نڪري، چت جني سين چاٽ، گهڻا نهارم گهاٽ، تن سامين جي صورت لئي. دونهين دونهين ڌونڌ نه لاٽ، نه ڪا باهه واري جاء تي نه ڪا دونهين جا غبار آهن، نه لاٽ نه روشنائي آهي، نسي جوڳي جوء ۾، نه ڪو جوڳي جيڪي آهن سي انهي جاء تي آهن. ويا ويراڳي نڪري، چت جني سين چاٽ، منهنجي دل ۾ جن سان چاهت هئي، اهي ويراڳي نڪري ويا. گهڻا نهاريم گهاٽ، گهڻي لنگهه جايون ڳوليم، تن سامين جي صورت لاء تن جوڳين جو ڪو زيارت ڪريان. ڳرين ڏيئي ڳاٽ، جا مون گهڻو نهاريا، مڙهيون مون مارينديون، جوڳي ويڙا جاٽ، ونجهلا تنهين واٽ، راول جنهين راهه ڳيا. ڳرين ڏيئي ڳاٽ، واٽن تي ڪنڌ کڻي، جا مون گهڻو نهاريو، مون جا مون گهڻو نهاريا، مون انهن کي ڏاڍو ڳوليو. مڙهيون مون مارينديون، هن جون خالي مڙهيون مون کي ماري ڇڏينديون. جوڳي ويڙا جاٽ، هي جوڳي ته زيارتن تي ويل آهن. ويجهڙا تنهين واٽ، راول جنهين راهه ڳيا. هي شهزادا جنهن راستي تي ويا آهن، انهي رستي تي آئون ويجهڙان پئي، انهي ڳران پئي. جوڳيئڙا پاڙي، ڪر نه هئا ڪڏهن، ويڙا مڙهه تاڙي، ڪالهه وڄائي سڱيون. جوڳيئڙا پاڙي ڪر نه هئا ڪڏهن، شايد ائين پيو لڳي جهڙوڪر هي جوڳي ته منهنجي پاڙي ۾ يا منهنجي ڀر ۾ ڪڏهن هئا ئي ڪونه. ويئڙا مڙهه تاري، مڙهيون پنهنجون بند ڪري، ڪالهه وڄائي سڱيون، ڪلهه ئي پنهنجون سڱيون ناد وڄائيندا ويا هلي. وائي، سائين سڱ سندو ۾، مڇ جيسين سامڻي، ساميء، سائين ايلا سائين، سڱ سندو ۾ اهو رشتو منهنجو، مڇ جيسين ساميء هنن جوڳين سان نه ٽٽي. هلڻ جو هنگلاچ ڏي آديسن اٿيو اتوم، انهن سنياسين ته مون کي هنگلاچ جي هلڻ جو چيو هو. نيئي پورب پار ڏي ويراڳين وڌوم، انهن ويراڳين انهن سناسني مون کي ان پورب اڀرندي پاسي ڏي وڌو معنيٰ ان پاسي مون کي جهڙو حوالي ڪري ڇڏين. سوئي تيرٿ تڪيين سوئي پنڌ سندون، جيڪي تيرٿ تڪين تي آهي اهو ئي انهن جو پنڌ آهي معنيٰ انهن جو سدائين سفر ئي ايڏهين آهي تيرٿ ۽ تڪين تي. هو جو تيرٿ تڪيو سامين سونهايوم، اهو جيڪو تيرٿ تڪيو جيڪو زيارت جي جاء آهي، اها سامين مون کي ڏسي. نڪر تون نانيء ڏي ڪنوٽين ڪيوم، اي ڪن چيريل ني مون کي چيو ته تون نانيء ڏي هل. ڏوري منجهان ڏونگرين روئي رند لڌوم، ان ڳولي انهن جبلن منجهان روئي روئي رند لڌوم، معنيٰ اهڙي روئي مون اها واٽ هٿ ڪئي. والله اعلم.